ٻڌئي ڀاء اي کي مان ختم آ خانو دا پٽ کي. میں ماں بابا ماں۔ تون سنجر دا پٽ آهين. تون جوان آهين ڪنڌار آهين ڪنڌار تيکون لڳندا پيا ته مک ڏيوڙا بس. ادا هي منهنجو گروپ آ پيارو گروپ آ سهڻو گروپ آ هي مال جو گروپ آ ائين سمجهه هنن سڀ مال ڪاهيا آهيون اسان پنهنجا ڳئون ڍور ڍڳا ڪاهيا آهيون چاريندا آهيون باٺيون به ڪٽندا آهيون معنيٰ جي ماڻهن جا ووڻ جيڪي به آهن جيڪي هن مهل جن مان ڦٽي نڪري وئي آ ۽ هنن ۾ ڪجهه ناهي بچيو اهو انهي ۾ اسان پنهنجو مال ڇڏندا آهيون ۽ پوء جنهن جي ٻني هوندي آهي ان کي کپي به ڏيندا آهيون. هاڻي چيڪ ڪندو ته هن هر سڀني وٽ ڪهاڙيون به آهن هي ڏسو کڙو بابا ها بابا ڪهاڙيون ڏيکار مٿي ڪيو زنده باد زنده باد زنده باد سنڌ زنده باد ها تو اي بابا اڄ روڙي جون ڪپڙا هوندا ها شاھ صاحب جي چار جائو ها ڪپڙا هوندا وري صديق جي ها ها سو هاڻي هي وري علاج منٿون پٽڪا قرآن نياڻيون ميڙ واه واه پوء 200 جا مدو ڪيڪ به وٺي آ واه واه ۽ سائين جا کنڊ پتي به وٺي آيو هاڻي وري هن جو ڀاء وڏو چوي ٿو 2000 ڏيان ٿو هي ٽڪرو به پتي هاڻي پتي اهو ٽڪرو به ڪپي ڏيو پوء توهان کي 2000 کن هڻائيندم ائين 2000 چوي ٿو هاڻي وڌيڪ ته هاڻي ته ماڻهو باٺين لاء سڱ به ڏيندا هئا. معنيٰ باٺيون ڪٽڻ ايڏيون ڏکيون آهن. باٺيون ايڏيون ڏکيون آهن. اسان چوندا سڱ ڏين ته اسان پنهنجي دوست کي پرڻايون. هي ٻال لکو ني ٿو لکو. اهو ڇڙو آ جا اهو. ها ڇڙو آ هي رهيل آ. هي مٽراس بل کي پرڻايو نه. تان ڪير نه ٿو ڏيس نه ڀاء. ۽ هڪڙي ٻي ڳالهه اڄ هيل باٺيون به سڀ سڪي ويون آهن. مون کي نه ٿو لڳي توهان کي ماڻهو مرغيون کارائيندا بريانيون کارائيندا. به نه بابا صديق پوء 50 جي کنڊ پتي به ڪانه. بابا صديق ٺيڪي اسٽار آ نه کارائيندو نه کارائيندو. سمجهئي ادا هي همراهه ڪير آ هي هيڏو وارو. بابا شمن آ. اهو شو آيو آ اڄ. ادا ٺيڪ آ ادا ولاگ کي ختم ڪيو ٿا هي منهنجو گروپ آ مذاق مشڪري هلندي پئي منهنجو يوٽيوب کي ٿورو لائيڪ ڪيو اوڪي ڪيو سبسڪرائب ڪيو اوڪي ڪيو سبسڪرائب ڪيو جيئن توهان کي هي ڪٿي مار ڪمينٽ ڪيو ڪٿي ڪٿي ادا هاڻي تون شريف چئو مون کي نه ڏايو ته بابا هي اسان جي چينل کي سبسڪرائب ڪيو وڌ ۾ وڌ شيئر ڪيو جيئن سنگت اڳي جي به دل ڏسي دل خوش ٿئي. لائيڪ لائيڪ ڪيو لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو. هي پنهنجا شباڻي ڇڏي اسان جي ڪن ۾ لڳو آ. بابا ڪجهه لائيڪ ڪيو ته اسان جي هٿ ۾ لڦون ٿي ويون. بابا هن کي نه پيء آ نه ماء آهي. واه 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 واه. هاڻي هيو انهن جي شير وارن جي پويون تو اهي وري ڏن جو مال چاريندا آهن. ڏن جو مال چاريندا آهن. هن کي ٿئي ٿو ساڙ. هي چوي ٿو رمون جو مال نه چري، ڪپر جو به نه چري. اهو ڇپاڻي ڇپاڻي ڦٽو ٿو چوي. اهو جيڪو کلي ٿو. ها اهو جيڪو کلي ٿو. ادا ٺيڪ آ مهرباني. ادا ويڊيو کي اوڪي ڪجو. سبسڪرائب ڪجو.